آخر کار تماشے کی تن میں تھک ہار تماشے کی تن گھر دا مالک چور بنا تے چوکیدار تماشے کی تن سکھ صدمے تے صبر نہ آیا ہنج ہر وار تماشے کی تن مرض محبت مونج مسائل تہوں بیمار تماشے کی تن مرض محبت مونج مسائل تہوں بیمار تماشے کی تن غیرے نال صلاحی کرتے میرے یار تماشے کی تن کچھ حالات مناسب کہنی کچھ اخبار تماشے کی تن ڈھیر محبتاں کہنی کیتیاں بس دو چار تماشے کیتے تے ساڈے نال کہانی دے وچ ہر کردار تماشے میں ارواروں چپ چا کیتی اوں ون پار تماشے کیتے تے کچی فصل اجاڑ کرائیں الٹا جھار تماشے کیتے کچی فصل اجاڑ کرائیں الٹا جھار تماشے کیتے حیدر شاید پرایا پکڑے رشتے دار تماشے